ویڈیو کو اپنے دوستوں کے ساتھ ضرور شیئر کیجیے گا, اور اس ویڈیو میں کمنٹ کر کے ہمیں لازمی طور پر بتائیے گا کہ آنے والے وقت میں آپ کس طرح کی ویڈیوز دیکھنا پسند کرتے ہیں. اور اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو فوراً سبسکرائب کیجیے, ساتھ بیل آئیکن پر کلک کریں تاکہ مزید آنے والی ویڈیو چہمکتن کا وقتاً آپ کے لیے اس چینل میں. جو دور آندہ ہے حضور کی بارگاہ میں لوگ بہنے گا سب لے رہے واپس آنا کیفیت ہوئی اس شیری اس میں لکھے تیرے گھر تو جو دور آندہ ہے دل میرا زخم کو چور آندہ ہے. بسم اللہ. تیرے در تو جو دور آندا ہے دل میرا زخم کو چور آندا ہے, اور اندی بخشش معاف کر دیں گی, اندی بخشش معاف کر دیں گی, روبرو جڑا قصور آندا ہے, اندی بخشش معاف کر دیں گی, روبرو جڑا قصور آندا ہے. اور شیر سوسو میں کو قلبی سکون دیندا ہے, شکریہ, میں کو قلبی سکون دیندا ہے, تیرے ذکر وچ سرور آندا ہے, تیرے ذکر وچ سرور آندا ہے. اور شیر سوسو میں اپنی زبان کو چوندا ہاں, میں اپنی زبان کو چوندا ہاں, لفظ تے حضور آندا ہے, میں اپنی زبان کو چوندا ہاں. میرے خیال ہے اگر تساں میرے وہناں تک جا کے تو میری یہی حاضری قبول ہوے سی, اللہ تعالی تھن مدینے نیوے. میں اپنی زبان کو چوندا ہاں, لفظ تے حضور آندا ہے. اور ایک نعت چنسے سے اجازت, یہ نعت کی ہے تے امت دا موجودہ حال بھی ہے, مرثیہ خانی بھی سمجھو چاہتے, نعت خانی بھی سمجھو چاہتے, چند اشعار سے رات اجازت. سبحان اللہ, بسم اللہ. او عادل بھائی تھل دے لوگ بڑے کشادہ دل تے فراخ دل ہیں, میرے دیر اسماعیل خان دے دوست شکوہ کرے نے پیاں بڑے کھلے دل نال آون والے مہماناں نوں سماتاں ہوں یا سنو کہ انہاں نوں داد دیو. یقینا سنا خان جا مکر مجمع نال ہونے نے مجمع انہاں نوں بڑھیندے. جی نعت چند اشعار. میرے درداں دی ہے تو دوا یا نبی, میرے درداں دی ہے تو دوا یا نبی, کون ہے میرا تیرے سوا یا نبی, میرے درداں دی ہے تو دوا یا نبی, کون ہے میرا تیرے سوا یا نبی, اور تیرے در تے ہے میری سزا یا نبی. شیر سوسو تیرے نام دے اپنے غریباں وچ جان کو, تیرے نام دے وظیفے کریں دے تہائیں, تیرے نام دے وظیفے کریں دے تہائیں, تیرے آن تے خوشیاں منیں دے تہائیں, تیری سنت کو بیٹھے بھلا یا نبی, تیرے در تے ہے دیندی سزا یا نبی. اور غرق راندی ہے جھیڑا چمیلا دے وچ, غرق امت حالے غرق راندی ہے جھیڑا چمیلا دے وچ, خوش دنیا تے دنیا دے میلا دے وچ, غرق راندی ہے جھیڑا چمیلا دے وچ, خوش دنیا تے دنیا دے میلا دے وچ, ہوندی پئی ہے فنائے فنا یا نبی, تیرے در تے ہے میری صدا یا نبی. اور ڈاڑے کوچے چ بالکل خطا کار ہائیں, ڈاڑے کوچے چ بالکل خطا کار ہائیں, کہیں کم دے نسے بھاویں بے کار ہائیں, ڈاڑے کوچے چ بالکل خطا کار ہائیں, کہیں کم دے نسے بھاویں بے کار ہائیں, سب روزے تو اپنے صدا یا نبی, تیرے در تے ہے میری صدا یا نبی. اور شیر سوسو قوم اجڑی تو بالکل تباہ حال ہے, حفیظ طاہر نے اکثر اپنی نعتوں میں قوم کی مرثیہ خوانی کی امت دی, قوم اجڑی تو بالکل تباہ حال ہے, تیرے نام کو بھلایا تیری آل ہے, قوم اجڑی تو بالکل تباہ حال ہے, تیرے نام کو بھلایا تیری آل ہے, دست بستا ہے آدھا سنا یا نبی, تیرے در تے ہے میری صدا یا نبی. شکریہ.